Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Une autre séance concernant les vecteurs. Pour l'exercice numéro 2, dans chaque cas, appliquer la relation de Chasles à la Chasles pour exprimer le plus simplement possible les sommes des vecteurs. أنا نحاولوا نطبقوا علاقة شال باش نحاولوا نسهلوا هاد لي فيكتور. إذا عندنا A و B و C. إذا بالنسبة ل A كتلاحظوا هنا il y a 2. On va factoriser par le 2. Facteur, il rachète le vecteur AB plus le vecteur BC. كتلاحظوا هنا عندنا هاد B هادي و عندنا هاد B هادي. إذا هنا يمكن لينا باش يكونوا بحال هاكا مقاربين كنديرو لا غولاسيون دو شال، علاقة شال. إذا ستعطينا دو، إذا B كتمشي، إذا غتبقى A C. Voilà pour la première de AC. إذا بالنسبة لهنا عندنا 2AD نخلوها بليس BD نخلوها، ولكن هنا عندنا موان 3AD. هاد موان 3AD خصنا نرجعوها بوزيتيف. إذا بليس 3 عوض هاد AD غنديرو دي A حيتاش غيرنا لو سين. بعد كنغيرو هاد لو سين هذا يولي بوزيتيف، كان انفيرسو لو فيكتور AD غتولي دي A. إذا إتيكال هنا لاحظتو هنا كاينة 2 هنا 3. إذا هادي بحال غنفككوها. هاد 3 دي A غنديرو ليها 2 دي A بليس دي A. إذا 2 AD بليس غنديرو نقربو حداها 2 دي A اللي غنديرو بليس BD بليس بقات لينا دي A وحدة، حيتاش عندنا هاد 3 دي A هي 2 دي A بليس دي A. هاد التفكيك اللي درنا. إذا هادو نحاولو نفاكتوريزيو بار 2 فاكتور. إذا اش غتبقى AD بليس دي A. غنحاول نبدا بها دي A هي الأولى. إذا غتبقى لينا دي A بليس AD. هنا غندير بليس، هنا اش كتلاحظو BD بليس دي A. إذا إتيكال هنا غنوضح ليكم لا غولاسيون دو شال. هنا عندنا A وهنا عندنا A. إذا هنا كاينة علاقة شال إتيكال A2. إذا هاد 2 غنحتفظو بها. إذا هاد A وهاد A غتمشي، إذا غتبقى دي 2 بليس. بالنسبة لهنا عاوتاني عندنا دي وهنا عندنا دي. إذا علاقة شال شنو تعطينا؟ غتبقى غير بي A. إذا بليس بي A إتيكال. كنعرفو أن دي إتيكال لو فيكتور نيل. إذا 2 فوا لو فيكتور نيل بليس بي A. وأي عدد مضروب في الفيكتور نيل سا فيكتور نيل. إذا هادي مشات، إذا اش غتبقى بي A. فوالا بوغ لا دوزيام كا. نشوفو هادي. بالنسبة لهادي عندنا كتلاحظو أول حاجة نخلو لا صوم يعني الجمع ديما نشدو سستراكسيون نرجعوها نصوم. إذا هنا عندنا موان نرجعوها بليس، ولكن غنقلب هادي إذا تولي BD. عاوتاني هنا عندنا موان غنرجعوها بليس وغنقلب غتولي DC. إتيكال. دابا غنحاول نشوف النقاط. مثلا عندنا هادي بي، هنا عندنا مثلا هاد لا دوزيام الحرف الثاني هو بي، غنقلب على الحرف
الحرف اللي تاهو. إذن هادو غنقربهم بعضياتهم. إذن إتيكال أ بي بليس بي دي. إذن بليس بي دي. وعندنا عاوتاني هادي نحطها هنا حدا هادي. علاش؟ لأن عندنا دي اس سي نحطها هي الأولى بليس دي اس سي، لأنه السي هنا نحط حداها سي أ. فوالا. إذا كتلاحظو هنا عندنا هاد بي عندنا هاد بي. إذن لا غولاسيون دو شارج اش غتولي إتيكال أ دي بليس. هنا عاوتاني عندنا سي وهنا عندنا سي. إذن علاقة شارج تولي لنا دي أ. وكتلاحظو هنا عندنا عاوتاني علاقة شارج. علاش؟ لأنو هنا عندنا دي وهنا دي. إذن علاقة شارج غتعطينا أ. وبعد كيكون لو فيكتور أ مثلا لأنه نفس الحرف، إذن هو لو فيكتور نيل. فوالا بوغ لا تخوازيام. نحاولو نشوفو ليكزارسيس نيميرو 3. Pour l'exercice numéro 3, soit A, B, C sont 3 points du plan. يعني 3 نقاط من المستوى. démontrer les égalités suivantes. Il y a les égalités مثلا هادي زائد إتيكال فيكتور نيل. هنايا فيكتور نيل هنا إتيكال دو أس. يعني نحاول نشوفهم. إذا هنا أول حاجة غنبداو بهادي. إذا أ بي بليس بي سي بليس سي. إذا هنايا عندنا كتلاحظو هاد بي وهاد بي. إذا هنا يمكننا نديرو علاقة شارج. إذا هي أسي. دونك إتيكال أسي بليس سي أ. وهنا عاوتاني غنديرو علاقة شارج لأنو هنا عندنا سي. إذا إتيكال أ كتبقى غير هاد أ مع هاد أ بحال هادي كنضربو عليها. إذا هادي هي لا غولاسيون دو شارج. وبالنسبة لأ سي لو فيكتور نيل المتجهة المنهدمة. فوالا بوغ لا بخومييغ كيسيون. بالنسبة لهنا أول حاجة غنديرو أ بي بليس سي أ. هاد موان نرجعوها بليس تولي بي سي. بي سي أول حاجة إتيكال. إذا كتلاحظ أن عندنا هادي أ هنا في الأول وهادي أ في الثاني. إذا نسبق هادي هي الأولى اللي ندوز. إذا هنا عندنا سي أ بليس أ بي اللي نحط بليس بي سي إتيكال. عندنا هنا أ وهنا أ. إذا علاقة شارج عطينا سي بي. دونك إتيكال سي بي بليس وها هي بي سي. وهنا علاقة شارج عاوتاني هنا بي وهنا بي. إذا علاقة شارج هادي كنضربو عليها. إذا غتولي سي إتيكال سي لو فيكتور سي هو لو فيكتور نيل. إذا هاد الجوج كيعطونا لو فيكتور نيل. بقات لينا التالتة. إذا هنا عندنا أ سي وهنا عندنا بي سي وهنا عندنا أ بي. إذا هنا كتلاحظ عندنا هاد بي وهاد بي. إذا أول حاجة غنحطها هي الأولى موراها الثانية وموراها الثالثة. إذا إتيكال أ بي هي هادي الأولى. الثانية بي سي والثالثة هي أ سي. ضروري كديرو الترتيب باش تبينو علاقة شارج.
إذا هنا بالنسبة للحلقة هنا شجرة الترتيب باش نبين هاد بي بي. إذا ستبقى إتيكال أ سي لأن لا غولاسيون دو سول. إذا أ سي بليس أ سي. وهنا عندنا أ سي بليس أ سي هي دو أ سي. فوالا سي كون شارج. À une autre séance.